2019-يىلى 8-فېۋرال جۈمە كۈنى تۈركىيە ئىستانبۇل سىلىۋرى تراكىيە بۆلگىسىدە تۇنجى قېتىم ئۇيغۇرلار ھەققىدە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈلدى. يىغىلىشنى ئېخخ ئىنسانىي ياردەم ۋەقپى ئۇيۇشتۇرغان بولۇپ، جۈمە نامىزىدىن كېيىن باشلاندى. يىغىلىشقا نامازدا يانغان تۈرك جامائىتىگە خىتاي كوممۇنىستلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان زۇلۇملىرىنى ۋە ئىرقىي قىرغىنچىلىقلىرىنى بايان قىلىپ ئۆتتى. زىمىستان تورىنىڭ 3-يانۋار خەۋىرىدە، نۆۋەتتە شەنشى ئۆلكىسىنىڭ تۇڭچۈەن شەھىرىدىكى سۈيجاۋگو تۈرمىسىگە 3000 ئۇيغۇر تۇتقۇن يۆتكەلگەن. يەرلىك ئاھالىلەرنىڭ مۇخبىرلارغا بىلدۈرۈشىچە، بۇ تۇتقۇنلار پۈتۈنلەي يېپىق پويىز بىلەن ئاۋۋال شيەن شەھىرىگە، ئاندىن ھەربىي يۈك ماشىنىسىدا سۈيجاۋگو تۈرمىسىگە توشۇلغان. مەخپىيەتلىكىنى قاتتىق تۇتقان خىتاي كوممۇنىستلىرى يۆتكەلگەن ئۇيغۇر تۇتقۇنلارنىڭ ئەر ياكى ئايال ئىكەنلىكىدىن ھېچقانداق مەلۇمات بەرمىگەن. خەۋەر بىلەن تەمىنلىگۈچى ئۇيغۇر تۇتقۇنلارنىڭ پۈتۈنلەي كېچىسى يۆتكەلگەنلىكى ۋە دائىرىلەرنىڭ تۈرمىدىكىلەرگە بۇ مەھبۇسلارغا مۇناسىۋەتلىك ھەرقانداق ئۇچۇرنى دۆلەت مەخپىيەتلىكى سۈپىتىدە قاراپ، سىر ساقلىشى كېرەكلىكىنى، مەھبۇسلارنىڭ قاتتىق نازارەت قىلىنىدىغانلىقى، ئۇلار ھاجەت قىلىدىغان جايغىمۇ كۆزىتىش كامېراسى ئورنىتىلغانلىقى، تۇتقۇنلارغا كۈنىگە بىر ۋاق تاماق بېرىدىغانلىقى، تاماق سۈپىتىنىڭ ناچارلىقىنى بايان قىلغان. بەيدۇ ئۇچۇر ئامبىرىدا كۆرسىتىلىشىچە، سۇيجياگو تۈرمىسى شەنشى ئۆلكىسىنىڭ تۇڭچۈەن شەھىرىگە جايلاشقان. 1958-يىلى قۇرۇلغان سۇيجياگو تۈرمىسى 1963-يىلى ۋە 1979-يىللىرى ئىككى قېتىم كۆمۈركانغا ئۆزگەرتىلگەن. 30 يىلغىچە كۆمۈركان ئورنىدا ئىشلىتىلگەن بۇ ئورۇن 1995-يىلدىن باشلاپ تەكرار تۈرمىگە ئۆزگەرتىلگەن. خىتاي ھۆكۈمىتى يېقىندا ئېلان چىقىرىپ، شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىدىكى بەزى ناھىيەلىك سوت مەھكىمىلىرىگە كۆپلىگەن زاستاتىل قوبۇل قىلغان. خەۋەردە بۇ ناھىيەلەردە كۆپلىگەن زاستاتىل قوبۇل قىلىشنىڭ سەۋەبى چۈشەندۈرۈلمىگەن بولسىمۇ، لېكىن كۆزەتكۈچىلەرنىڭ بۇنىڭ لاگېرلاردىكى تۇتقۇنلارنىڭ كەڭ كۆلەملىك سوتلىنىشى بىلەن مۇناسىۋەتلىك بولۇشى مۇمكىنلىكى ئىلگىرى سۈرۈلمەكتە. مەلۇم بولۇشىچە، ئاۋات ناھىيەلىك ئەدلىيە ئىدارىسى يېقىندا مەزكۇر ناھىيەگە 96 نەپەر، كەلپىن ناھىيەسى 23 نەپەر زاستاتىل قوبۇل قىلغان بولۇپ، زاستاتىللار مەزكۇر ناھىيەنىڭ ھەرقايسى كەنت، ئىجتىمائىي رايون ۋە ئىدارە جەمئىيەتلەردىن تاللانغان. بەزى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ ئىلگىرى سۈرۈشىچە، خىتاي ھۆكۈمىتى ئۆتكەن يىلى يىغىۋېلىش لاگېرلىرىدا تۇتقۇنلارنى تۈركۈم-تۈركۈملەپ قاماق جازاسى بېرىپ، گەنسۇ، ئىچكى موڭغۇل، شەنشى، خېلۇڭجياڭ قاتارلىق جايلاردىكى تۈرمىلەرگە يۆتكىگەن. يېقىندا بۇ ئۆلكىلەرنىڭ بەزى تۈرمىلىرىدىكى خىتاي جىنايەتچىلەرنىڭ يۆتكىلىۋېتىلىپ، ئۇلارنىڭ ئورنىغا ئۇيغۇر تۇتقۇنلارنىڭ يۆتكەپ كېلىنگەنلىكى دەلىللەنگەن ئىدى. 2017-يىل ئىيۇلدا بەش نەپەر ئۇيغۇر تۈركىيە چېگرىسىدىن بۇلغارىيەگە قانۇنسىز كىردى دېگەن جىنايەت بىلەن بۇلغارىيە ساقچىلىرى تەرىپىدىن قولغا ئېلىنغان بولۇپ، بۇ ئۇيغۇرلار نەچچە قېتىم خىتايغا قايتۇرۇش خەۋپىنى بېشىدىن ئۆتكۈزۈپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تىرىشچانلىقى، ياۋروپادىكى ئادۋوكاتلار ۋە ئىنسان ھوقۇقلىرى ئورگانلىرىنىڭ كۈچ چىقىرىشى بىلەن 2019-يىلى 24-يانۋار بۇلغارىيە سوت مەھكىمىسى ئۇلارنى خىتايغا قايتۇرماسلىق توغرىسىدا ھۆكۈم چىقارغان. بۇ مۇناسىۋەت بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى بۇلغارىيەگە بېرىپ بەش نەپەر ئۇيغۇردىن ھال سورىغان. دولقۇن ئەيسا ئەپەندى 18 ئايدىن بۇيان بەش نەپەر ئۇيغۇرنىڭ قۇتۇلۇپ قېلىشى ئۈچۈن كۈچ چىقارغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۇلغارىيەدىكى خادىملىرى، بەزى دۆلەتلەرنىڭ ئەلچىلىرى ۋە ئادۋوكاتلارغا رەھمەت ئېيتتى. بۇ بەش نەپەر ئۇيغۇر ياشلىرى بىردەك خىتايغا قايتۇرۇش خەۋپىدىن قۇتۇلغانلىقى ئۈچۈن خۇشال ئىكەنلىكىنى، ياۋروپاغا بېرىشنى خالايدىغانلارنىڭ قانۇنسىز يوللارنى تاللىماسلىقى كېرەكلىكىنى، بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك قانۇنلارنى ئوقۇشى كېرەكلىكىنى بايان قىلدى. ئۆزلىرىگە ياردەم قىلغان كىشىلەرگە رەھمەت ئېيتىدىغانلىقىنى ئېيتىپ ئۆتتى. كوممۇنىستلارنىڭ بوۋىسى بولغان كارل ماركس 1818-يىلى 5-ماي گېرمانىيەنىڭ بىر كىچىك شەھىرىدە تۇغۇلغان بولۇپ، 1983-يىلى 14-مارت 64 يېشىدا ئەنگلىيەدە ئۆلگەن. لوندوننىڭ شىمالىدىكى خىڭگان قەبرىستانلىقىغا كۆمۈلگەن. بۇ يىل 6-فېۋرال لوندون ساقچىلىرىنىڭ بىلدۈرۈشىچە، كارل ماركسنىڭ قەبرىستانلىقىنىڭ مەرمەر تېشىدىن ياسالغان، يەنى ئىسمى يېزىلغان قىسمى نامەلۇم كىشىلەر تەرىپىدىن بولقىدەك قاتتىق جىسىم بىلەن ئۇرۇپ بۇزۇۋېتىلگەنلىكى ئاشكارىلىغان. ماركس پۈتۈن دۇنيادىكى سوتسىيالىزم بىلەن كوممۇنىستلارنىڭ روھىي داھىيسى بولۇپ، ئاساسلىق سوتسىيالىزم ئىدىيىسىنى تەشۋىق قىلغان. ئەينى ۋاقىتتا ئۇنىڭ ئىدىيەلىرىنى ياۋروپا دۆلەتلىرى تەرىپىدىن تەھدىت دەپ قارىلىپ، چېگرىدىن قوغلاپ چىقارغان.